بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، لالہ فاروق پروگرام مٹھیاں گلاں نال گلوبل ٹی وی چ حاضر خدمت اور سارے بھین بھراواں کی سلام دینے آں۔ دوستو، اج ایک خوبصورت جہا نواں جہا پیغام ایک لے کے آیا کہ اج کل تساں تکیا ہوسی کہ موسم نی ذرا شدت اور سردی جڑی او کم ہوئی ہے، اور اس نے گھٹنے تو بعد یہ سلسلہ آیا کہ بچیاں پتنگ بازی جڑی ہے او شروع کری کندی ہے۔ پتنگ بازی بالکل اچھا شوق ہے، کرنا چاہیے نا، لیکن میں یہ گل ضرور آکھساں اپنے دوستاں احباباں کی کہ تساں تکیا ہوسی کہ اج کل جڑی ڈوری پتنگاں نال آئی رہی ہے، وہ اتنی مضر ہے، اتنی خطرناک ہے کہ اگر تساں اس کی ہتھے چ رکھی کے جس طرح اساں دھاگا تروڑنے آں، اس طرح کدے تروڑنے نی کوشش کرو، وہ تساں نے ماسے نے وچ بڑی جاسی، وہ ٹوٹن نہیں لگی۔ یعنی کہ وہ ڈوری اتنی خطرناک ہے جس نا شمار کوئی نہیں ہے۔ اور پھر اساں بار بار یہ چیز تکنے آں، بے شمار جگہ پر اساں تکی ہے، بے شمار دوست نیوزاں لانے نا، بے شمار دوست آپو بانے نا کہ اے جڑی ہے، ظاہر ہے کہ بندہ جلے گڈی چاڑھنا ہونا پیا، اس نا دل ہونا کہ او اپرا تکڑ جائے۔ اچھا، پھر نال پیچے وغیرہ جلے لڑانے نا، او ڈور ہے جڑی، او کئی دفعہ اے ہونا کہ گلی محلے چ یا سڑکے پر او ڈور آئی جانی ہے۔ جلے او ڈور اس جگہ پر آئی جانی ہے، تے کسے نہ کسے بندے نے گلے پر یا کناں پر یا ہتھاں پر کدرے نہ کدرے پھری جاسی۔ او انتہائی خطرناک ڈور ہے۔ اچھا جی، سارے آخنے جی ڈور خطرناک ہے، ڈور خطرناک ہے، اس کی نہیں ہونا چاہیے نا۔ میں ایک اپنی طرفوں چھوٹی جی تجویز دیساں، ایک مشورہ دیساں کہ کرما لیو اس طرح کرو کہ اپنے اپنے گلی محلے چ صرف چھان بین سارے لوگ کری کنو، آیا کہ اس گلی محلے چ او جڑی ڈور ہے جس کی مچھی ڈور آخنے نا، او آیا کہ کوئی بیچنا تے نہیں ہے پیا۔ اگر بیچنا پیا تو اس کی آخو کہ تو مہربانی فرما، یہ ڈور نہ بیچ، اس وجہ کہ او ڈور تے بیچسی بیچسی، لیکن سچی گل یہ ہے کہ بہت زیادہ نقصان ہے جڑا او عوام نا ہوسی، بچیاں نا نقصان ہوسی، والدین نا۔ تکو نا سلسلہ یہ ہونا کہ بچے جڑے ماشاءاللہ قیمتی سرمایہ ہونے ن، تے گڈی ڈارنے نال کئی دفعہ حادثات ایسے بھی ہوئے نا کہ صرف اور صرف اے نہیں ہویا کہ کوٹھے پر ٹہی پیا، بلکہ اے ہویا کہ وہ جڑے تار ہے جڑی، وہ جڑی ڈور ہے، وہ ڈور انتہائی خطرناک، گلیا پر اگے پچھے کوئی بھی حادثہ اس نے نال ہوئی سکنا۔ لہذا اپنے گلی محلے آلیاں کی اے ریکویسٹ سارے کرن اس دکاندار کی کہ خدا نا نائی، توں وی بچیاں آلا ایں، توں وی بھیناں بھراواں آلا ایں، کوشش کر بھئی جیڑی ڈور آننا ایں، او واقعی ڈور اگر ہووے تے پھر تے ٹھیک ہے، او ٹوٹی جانی ہے۔ لیکن جیڑی او دوسری ڈور ہونی ہے، او کدے نہیں ٹوٹنی، او انتہائی زیادہ خطرناک ہونی ہے۔ میں دوستاں کی آکھساں کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ اس ڈور کولوں بچنے واسطے اساں سارے نے سارے جب تک خود نہ محنت کرساں، خود نہ کسے کی آکھساں، تے میرا خیال ہے کہ زیادہ مشکل ہو جاسی۔ لالے فاروق کی دیو اجازتاں، جینے رہے ہاں، انشاءاللہ پھر ملاقاتاں ہوسن، ملاقاتاں ہوسن۔ اللہ سوہنے نے حوالے۔